هن کي واري نبي. ڇا چئي امان؟ واري نبي اڄ تائين تو پر. هاڻي چئو ليڊر جي ڪپڙن کي ڇا ٿيو آ؟ چوان پئي ته ليڊر جي ڪپڙن ۾ ايڏي باس ڇو هوندي آهي؟ آه امان اها ئي ته سڃاڻپ آهي ليڊر جي. ڍونڍ وانگر پري کان ڌپ کنيو ويندي ته اهو ليڊر صاحب پيو اچي. هوء هوء ليڊر، هي ليڊر هيڏانهن اچ، هيڏانهن اچ، هيڏانهن اچ، هيڏانهن اچ. اڙي هيڏانهن ڪيڏانهن، هتي هتي ويهه ويهه هتي. ويهه، ليڊر ٿيو آهين، رخ جي به خبر ڪانه ٿي پوئي. ها، مون کي اهو ٻڌاء، مان ڪير آهيان؟ ڇا مطلب بابا؟ اڙي مان ڪير آهيان؟ مون کي ٻڌاء مان ڪير آهيان؟ اڙي جن آهيان، ماڻهو آهيان، ديو آهيان، راڪاس آهيان، ڪير آهيان؟ ماڻهو بابا. هين ته پوء ماڻهوء جو پٽ ٿي نه. اڙي ليڊر جو پٽ ڪيئن ٿو ٿين؟ ليڊر ڪيئن ٿو ٿين؟ مون کي ٻڌاء نه. بس بابا مان ليڊر آهيان. اڄ اسٽوڊنٽ ليڊر آهيان، سڀاڻي ڪائونسلر ٿيندس، ايم پي اي ٿيندس، ايم اين اي ٿيندس، وزير ٿيندس. مان پيدائشي ليڊر آهيان بابا. اڙي بس ترس ترس ترس. پيدائشي ليڊر؟ اڙي توکي ته ماڻهو ڪري ڄڻيوسين، تون پيدائشي ليڊر ڪيئن ٿئين؟ اڙي اڙي هتان اهڙي ٿڦ هڻندوسانء جو اها ٽڪلي ڦٽائي ڇڏيندوسانء. ويهه ويهه پهريائين منهنجي سوالن جا جواب ڏي. ويهه! بابا ايندڙ وقت منهنجو آهي. انقلاب مون کي سڏي رهيو آهي. توکي انقلاب ناهي سڏيو. اڙي توکي انقلاب ناهي سڏيو، توکي پادرن سڏيو آ. مان ٿو چوين چڱو مڙس ٿي ويهه، منهنجون ڳالهيون غور سان ٻڌ، مون کي سوالن جا جواب ڏي جلدي جلدي. ها مون کي ٻڌاء تون غلامو ٽپاليء جو پٽ آهين؟ ها ها بابا. تنهنجي پيء وٽ ايئر ڪنڊيشن گاڏيون آهن؟ نه بابا. تنهنجي پيء جي هزارين ايڪڙ زمين آهي؟ نه بابا. تنهنجي پيء کي وڏا وڏا ڪارخانا ۽ فيڪٽريون آهن؟ نه بابا. تنهنجي پيء غريب عوام جي بي لوث خذمت ڪئي آهي؟ نه بابا. تنهنجو پيء ليڊر آهي؟ نه بابا. اڙي ته پوء تون ڪيئن.